نے آیت پاک تلاوت کیتی ہے، جیندے وچ اللہ سئیں جو حکم ݙتے، لیکن ہک ہوندے آیت دا ترجمہ تے ٻیا ہوندے شان نزول۔ جو سئیں اے آیت آئی تاں ہے، کیڑھے موقع تے اللہ سئیں آیت بھجوائی ہے؟ مفسرین فرمیندن، ایہا آیت آئی ہے حضرت ثوبان دے حق وچ، نبی دے دیوانے انسان دے حق وچ۔ کون حضرت ثوبان ہے جیڑھا میݙے مدنی توں ݙاڈھا قربان ہے؟ وکھرا اوندے عشق دا عنوان ہے۔ کیا اوندی عادت ہئی، کیا اوندی خصلت ہئی؟ آکھے مدنی دے سامھے ٻیٹھے ول وی رووݨ نہ رکدا ہا۔ حضور کنوں اوڈھر ڳئے ول وی رووݨ کنوں نہ چکدا ہا۔ ݙینہوں ݙینہہ روندے روندے جوان ویندا سکدا ہا۔ فرمائے نے اتنی جوان سک ڳیا، اوندا ٹرݨ ای مک ڳیا۔ میݙے مدنی سئیں اوکوں سݙوایا، بندے دے آسرے لڳ تے آیا۔ حضور کرم فرمایا، اپݨے قرب وچ ٻلہایا تے پاک منہ نال فرمایا، فرمائے نے ݙس وے ثوبانا، کیڑھی شے تے گروایا؟ سبحان اللہ۔ وے نکھڑے تے روویں، ول تاں توں سچا ہوویں۔ وے مچھی کوں پاݨی نہ ملے، ول تاں بے قرار ہووے۔ جݙاں مل پویس پاݨی، ول تاں چھکدے جو باغ بہار ہووے۔ وے میں محمد دی سامھے ہوواں، روندا کیوں ای؟ رو تے آہدے قبلہ، ہکو درد اے جیڑھا میکوں روائی ویندے، ہر ویلے میݙے ہاں وچ گندوہے پڄائی ویندے۔ فرمائے نے وے ݙسا کیوں نوی؟ ہائے، واہ، واہ، سبحان۔ آہدے سوہݨا جے میݙے دردیں دا علاج کریں تاں ݙسینداں۔ فرمائے نے تیکوں پتہ کائنی، کل دردیں دا درمل بݨ وینداں، جیندا کوئی نہ ہووے میں محمد کوں ڳل لینداں۔ وے کائنی پڑھیا قرآن کوں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میں تاں کل جہان دے غم کھاوݨ والا، اپݨے پرائیں دے کم آوݨ والا، ہر ݙکھے دے ݙکھ میں محمد ونڈاوݨ والا۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے میں قربان تھیواں، کتنی خوش قسمت ہن، ݙکھ جو سݨیندے ہن، حضور کوں سݨیندے ہن۔ میݙے مدنی کریم دے عاشقو، آہدے سوہݨا ہکو درد اے جیڑھا روائی کھڑے۔ فرمائے نے ݙساوݨ تیݙے ذمے، تیݙے ݙکھ کوں مٹاوݨ میں محمد دے ذمے۔ سبحان اللہ۔ آہدے میݙا سوہݨا ہکو درد اے، ہک لحظہ توں نہ نظریں، میݙی پھپھڑی کوں پھڑکار ہوندے، میݙے سینے وچ آزار ہوندے، میݙا رووݨ نال وپار ہوندے۔ سئیں میں ظہر کوں مل تے ڳیا، عصر تاݨی جدائی برداشت نی تھیندی۔ عصر کوں مل تے ڳیا، مغرب تک نکھیڑا برداشت نی تھیندا۔ روندا ہیں سانگے آں، جݙاں قبر دی کالی رات ہوسے، لکھ مݨ مٹی دی منہ تے آفات ہوسے، پتہ نی کتھ موجود تیں محمد دی ذات ہوسے۔ سئیں جے توں نہ نظریو، میݙے کیتے نکھیڑا اوکھی بات ہوسے۔ سبحان اللہ۔ حضور مسکن فرمائے نے، مونجھا نہ تھی عاشقا، جے تیݙے سینے وچ عشق محمد دی سوغات ہوسے، توں بعد چ پڄسیں، پہلے تیݙی قبر چ موجود مٹی۔ مٹھے محمد دی ذات ہوسے۔ فرمائے نے اتھاں تیݙی تے میݙی مکھڑی ہکا بات ہوسے۔ تریجھا سوال میݙے بارے تیں کنوں پچھسن، ما کنت تقول فی ھذا الرجل، اے جیڑھا سوہݨے چہرے والا آیا کھڑے، ہیندے بارے کیا آہدا ہاویں؟ او مسلمانو، اے جیڑھیاں ڳالھیں آپاں کریندے ٻیٹھوں، ولیاں کنے وی تھیندیاں ہن۔ سبحان اللہ۔ حضرت خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ، کوٹ مٹھݨ دا شہنشاہ، آپ فرمیندن، جݙاں میں کنے فرشتے آوسن تے حضور دے بارے پچھ ڳچھ کریسن، فرمائنے جواب ہی ݙیساں، لیکن اپݨے عشق دے رنگ۔ سبحان اللہ۔ سئیں او کیویں؟ فرمائنے جݙاں پچھسن حضور دے بارے کیا آہدا ہاویں، میں اٹھی تے حضور دے قدم چمیساں، اکھیساں کریم، میں آہدا ہامی، ایہو کھٹیا علم ہنر دا ہے، کیوں وسرم نقش پتھر دا ہے، میݙے پیر پنل دا مکھ وے میاں، آہدا ہم نہ خواہش دنیا دولت دی، نہ شاہی شوکت صولت دی، ہم ہک دیدار دی بکھ وے میاں، میݙے مسلک دا امام، امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ، جیڑھے ویلے موت قریب تھئی اے، ٻچے کوں سݙے نے، فرمائے نے میݙے ٻچے، میݙی وصیت یاد کر گھنو۔ مٹھا بابا کیا حکم ہے؟ فرمائے نے جݙاں مر ونڄاں، جݙاں میݙی قبر بݨیجو، میݙی قبر اتنی وݙی تے جھکی بݨیجو، اٹھی جو کھڑاں میکوں تکلیف نہ تھیوے۔ انہیں عرض کیتی، سوہݨا، بس اتنی قبر ہووے جو بندہ اٹھی ٻہے تے سوالیں دے جواب ݙیوے، اتنی جھکی قبر کیوں؟ فرمائے نے سݨی وداں کونین دا لجپال امدا رہندے۔ سبحان اللہ۔ میݙا مٹھا محمد امدا رہندے۔ میں آہداں جݙاں مدنی سئیں آوے، عاشق اٹھی تے درود و سلام دے نعرے لاوے۔ او عاشق محمد دا فرمیندے، جݙاں میں کنوں پچھسن حضور دے بارے کیا آہدا ہاویں، اکھیساں آہدا ہم زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھیں گے وہاں تمہارے لیے۔ یارو، آوسن سرکار قبر اچ یا کائنا؟ عاشق آہدے قبر میں سرکار آئے تو میں قدموں میں گروں، گر مجھ کو اٹھائیں گے فرشتے تو میں ان سے یوں کہوں، اے فرشتو، ان کے پائے ناز سے میں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ فرمائے نے مونجھ نہ تھی، جے تیݙے سینے وچ عشق محمد دی برات ہوسے، توں بعد چ پڄسیں، پہلے موجود مٹھے محمد دی ذات۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے موضوع تاں۔